الله عزوجل احڪم الحاڪمين جل جلاله جل شانه جو ارشاد اهي جي قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ. خدا جو جيڪو قانون الله عزوجل پنهنجو پاڪ ڪلام قرآن مجيد الحمد لله رب العالمين وٽان ڪري ني سورة ناس تڪ جيڪي پڻ پنهنجو ڪلام اي آنجي اني منهنجي آقا رحمت عالم محمد مصطفيٰ صلي الله عليه وسلم مٿي نازل فرمائي. اني الله جي رسول جي امت تڪ جيڪي پڻ قرآن اي اي حضور هجرا ڪري اني تمام جيڪي پڻ اڪثر و بيشتر صحابه ڪرام جي اڳيان الله جو رسول صلي الله عليه وسلم تلاوت ڪري اني حضور رب جي ڪلام کي پنهنجي امتين کي يا صحابه ڪرام کي سڻايو. حضور جا جيڪي پڻ مڃڻ وارا ان وقت ۾ هئا ۽ الله جو رسول صلي الله عليه وسلم مٿي جڏهن قرآن نازل ٿيو چراغ ان بابت ۾ اوهان جو توجه چت هڪڙي طرف رکجا جن مدعي کي اوهان جي سامهين عرض ڪريان ٿو. اصل رب تبارڪ و تعالي جل جلاله جل شانه جھڪي پڻ قرآن نازل فرمائي اي آنجي اني منهنجي آقا صلي الله عليه وسلم مٿي نازل ٿيو نه حضور پنهنجي زبان مبارڪ سين الله جو رسول صلي الله عليه وسلم انهي آيت ڪريمه کي صحابه ڪرام جي اڳيان سڻايائين. هاڻي هڪڙو مسئلو آهي جي الله عزوجل جڏهن ان جو جو ڪلام آهي ته ڊائريڪ بندي تڪ قرآن ناهي ايندو وچ ۾ وسيلو رکڻو پيو ۽ اي وسيلو نبي اني رسول جي ذات آهي. اگر رب چاهي ته بندي کي پڻ هي آواز ڏئي سگهيو ٿي سماعت جڏهن صحابه ڪرام الله جي رسول صلي الله عليه وسلم جي زبان مبارڪ ۾ جا سماعت ڪيائون ته رب تبارڪ و تعالي جل جلاله جل شانه اگر ئي پنهنجو ڪلام بندي کي چئين يا بندي سين ئي ڪلام ڪري سگهيو ٿي پڻ ناهي ٿيو ان مدي کي پڻ سمجهڻو آهي. ڪلام ڪري لا ڪري رسول هئڻ ضروري رب سين خطاب يا الله جي سين خطاب ڪري يا پنهنجو ڪلام نازل ڪري هي طاقت عام انسان ۾ نه هئي سواء رسول جي. هڪڙي چيز. ٻئي چيز الله عزوجل احڪم الحاڪمين جل جلاله جل شانه جي اگر ئي پنهنجو ڪلام بندي تڪ هو ته ياد رکجا ته پوء رسول هئڻو ضروري اهي. اني الله عزوجل احڪم الحاڪمين پنهنجو ڪلام ڪلام قرآن مجيد جيڪو نازل فرمائي تنهن ۾ ذات محمدي مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم کي منتخب فرمائي. منهنجو اصل مقصد چئي جو هي اهي جي خدا جي ڪلام اگر رب اهي ته چئي ڇڏي ڪلام قرآن مجيد جي وچاران ارشاد فرمائي جي يا ايها الناس ته پاڻ مڻي آواز ان ڏني وي ته سماعت پڻ ڪيو پر نه سڻي سگهيا هئس. نه سڻي سگهيا، نه سڻي سگهيا هئس. پر الله تعالي قرآن ۾ جڳهه جڳهه مٿي يا ايها الذين آمنوا يا ايها الناس يعني الحمد لله رب العالمين وٽان ڪري الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه اهو ڪتاب آهي جنهن ۾ ڪو پڻ شڪ ناهي. هي رب تبارڪ و تعالي پنهنجي حبيب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي مخاطب ٿي ان رب چئي رهيو آهي پر ڇتان. الله تعالي حضور جي زبان ۾ جا جڏا پڻ چارائي. مدي کي سمجهه. الله جي رسول صلي الله عليه وسلم کي رب جڏهن جڏهن جڳهه مٿي چارائي ته تتاڻي چئجي منهنجا محبوب ڪلام منهنجو آهي پڻ تو چارايان ٿو تو جي زبان مبارڪ ۾ جا ۽ چئو قل هو الله احد. آجي زبان ۽ منهنجو قول، فرمان، منهنجو ڪلام ۾ آجي زبان مبارڪ ۾ جا صادر ڪريو، آجي زبان ۾ جا چئو. ته چي جو مطلب قل ۽ فرمايو، الله هڪڙو آهي. الله الصمد، الله جي ذات بي نياز آهي، رب چارائي. اهڙي ريتي هن آيت ڪريمه کي رات جو ۽ اڄ جو آج جي مضمون کي بنائي آج جي سامهين عرض ڪرڻو آهي. ان ۾ خداوند قدوس جل جلاله جل شانه ارشاد فرمائي ٿو، جي منهنجا محبوب! جيڪو پنج تن پاڪ هستيون، جيڪو اهل بيت مصطفيٰ آهي، ان باري ۾ جا آئون ٿو معنيٰ چارايان ٿو آن جي زبان ۾ جا. چا آئون ٿو، حڪم آئون ڪريان ٿو، پڻ آن جي زبان ۾ جا چارايان ٿو، ۽ چئج، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربي، چئو ۽ آن جي زبان ۾ جا اهو چئو، جي آئون ڪو پڻ اجرت طلب ناهي ڪئي. ڪو پڻ منهنجي 63 ورهين جي زندگي جي ويڄارا آئون مٿي هي احسان ڪيو. سي آئون ناهي مڱيو سي. آئون مڪي جي سرزمين مٿي جڏهن پينگهوڙي ۾ هوسين، انٽاڻي پڻ نبي هوسين. ماء جي شڪم ۾ هوسين، انٽاڻي پڻ نبي هوسين. بلڪه اگر ائين چئو جي آدم عليه الصلوة والسلام وٽان ڪري تمام پيغمبر ۽ رسول آيا، اڃا دنيا ۾ ڪو شيء پڻ پيدا نه ٿئي، ان ٿي پڻ پهلا آئون نور هوسين، تير پڻ نور هوسين. پر منهنجا محبوب جڏهن دنيا جي مجارا مبعوث ڪيو، جڏهن دنيا جي مجارا آکي آئون نبوت ۽ رسالت ڏئي ڪري هلايو، خاتم الانبياء صلي الله عليه وسلم بڻائي ڪري هلايو، آنجي مڪي زندگي، آنجي مدي مدني زندگي، ڪل 63 ورهين جي زندگي جي مجارا، آ مٿي ڪئيڪ موڙ آيا، آ مٿي ڪئيڪ آزمائشون آويون، آ مٿي ڪئيڪ ڪسوٽيون آويون، آ مٿي ڪئيڪ جهڪو منهنجا بندا، آنجي ڪڏهن ڪڏهن ڪن ڪن دورن وقت جي مجارا، آ مٿي ڪنهن کي پٿر مارو ڪيو، آ مٿي راهه ۾ رستي ۾ گلي جي مجارا ڪنڊا وڇايا، آئين نماز پڙهيا، اٺين جون اجريون آنجي گلي ۾ وجهي پيا ويون، آکي جنگ جنگ جنگل جنگ ۾ جي مجارا تلوارون کڻي ۽ محمد مصطفيٰ آنجي سامهين آيا. لڙايون آنجي سامهين ڪيو، تڪليفون آکي ڏنو، مڪي ۾ جا آکي ڪڍيو. پر منهنجا محبوب محمد مصطفيٰ چا آئون تو چارايان آجي زبان ۾ جا تو چا حڪم منهنجو آهي زبان آکي آجي ڌارون چارايان تو جي ائين چئو جي مڪي جي سرزمين مٿي مون کي ڪيڏا ڦندو ڏنا آئون ڪيئن پڻ آئون وٽي اجرت طلب نه ڪئي مڪي ۾ جا ڪڍي منهنجا ۽ منهنجي مڃڻ وارا انويائي ۽ محبت واري کي ۽ مڪي ۾ جا ڪڍي ويندا. آئون اوهان تي ڪي پڻ نه مڱيوسين، ڪي پڻ نه مڱيوسين، بلڪه الله جو رسول صلّي الله عليه وسلّم فرمائين ٿا، منهنجي دندان مبارڪ کي ۽ شهيد ڪيان احد جي مجارا، ته پڻ آئون ڪي ناهي چيو، منهنجي جيڪو آهي سي پيران مبارڪ جي مجارا، پڳي مجارا، لوهه لوهان ٿيو طائف جي مجارا. ته پڻ آئون اوهان وٽان ۽ منهنجي امت تان اجرت ناهي مڱي، آئون اوهان وٽان قيمت ناهي مڱي، 63 ورهين جي زندگي جي مجارا، الله چئي ٿو جنهن منهنجا حبيب ڇا آئون تو اني حڪم ۽ منهنجو پڻ زبان آجي ٿارو چارايان ٿو، هاڻي چئو جي قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربي اي منهنجا حبيب ۽ چئي ڇڏيو جي 63 ورهين جي زندگي جي مجارا. آء ڪو پڻ قيمت جي بدلو ناهي چڪائيندا ڪري ڪي پڻ ناهي ٿيو، نه مون کي قيمت بدلائي چيو، آء آجي سامهين ڪيڏانهن چيو آهي ۽ آجي زبان ۾ جا چيو. چئو، اجرت آئون طلب ناهي ڪئي، بدلو آئون طلب ناهي ڪيو، الا المودة في القربيٰ، اي منهنجا حبيب ۽ چئي ڇڏيو جي انهي مڙئي جو مون کي هن 63 ورهين جي زندگي جو بدلو مون کي هڪڙو کپي ٿو، ڪهڙو کپي ٿو؟ جي منهنجي اهل بيت سين خالي محبت ۽ عقيدت کپي ٿي. خبر کپي ٿي؟ اهل علم ويٺا آهن ۽ منهنجا استاد محترم مولانا محمد حنيف صاحب پڻ ويٺا آهن. هي اهڙي بحث ڪرڻي مون لاء ڪري زيبا پڻ ناهي استاد جي اڳيان جي قل لا اسألڪم لاء نفي اني صرف نوع وارا جيڪي هوندا اي ڄاڻندا هوندا اهل علماء ڪرام پڻ ويٺا آهن قل لا لاء نفي قل لا اسألڪم اجرا الا المودة في القربي قل لا هاڻي نفي پٺيان ٻيو جيڪو لا اچي ٿو اي اثبات جو آهي. الله تعالي جل جلاله جل شانه جڏهن مڱي ٿو ته مڱي لا ڪري پر چئي ٿو جي نه اي نه قل لا اي منهنجا محبوب ائين چئو جي لا اسألڪم آئون ائين نه ٿو مڱان الا المودة في القربي گهرو مگر آئون مڱان ٿو منهنجي پنج تن هستيون پاڪ آهن ان جي آئون محبت کي مڱان ٿو يعني پنج منهنجا چار جو هاڻي نام ڏنو جي ايترو احسان اي منهنجي امت عام ٿئي آئون دنيا ۾ آئون وٽان ڪي نه ٿو مڱان اجرت ۽ قيمت ڪي نه ٿو مڱان آئون وٽان منهنجي علي فاطمه حسن حسين جي محبت کي مڃان ٿو. هيء قرآن شريف جي آيت ڪريمه جنهن جو منهنجي سمجهه مطابق منهنجي صلاحيت جي مطابق ڪالهه پڙهيو هوسين پر ترجمو نه ڪيو. هاڻي چار جنهن جو ذڪر ڪرڻو. ذڪر علي ۽ فاطمة الزهرا جو مختصر اوهان جي سامهين ذڪر ڪري چڪيو آهيان. هاڻي سيدنا حضرت امام حسن، امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جنهن سين حضور صلي الله عليه وسلم ايڏي محبت جو امت کي حڪم ڪيائون. حڪم آهي رب جو، چارائين رب، هاڻي حضور صلي الله عليه وسلم پڻ پنهنجي زبان مبارڪ ۾ جا لفظ جيڪو سادي رهي ان کي سڻو. اڃا هڪ حديث آن جي سامهين حوالو پيش ڪئي آ. اهل علم ويٺا آهين، علماء ڪرام ويٺا آهين، اگر منهنجي ان ۾ جا ڪو خطا هئي ته ضرور منهنجي اصلاح فرمائين ۽ گهڻي ويرا تقرير کي سماعت ڪريو ٿا. گهڻي ويرا زبان علماء ڪرام جي زبان مبارڪ ۾ جا هي حديثون آن جي سڻي ويون هيون. حضور جو هڪڙو ارشاد آهي جي حسين مون ۾ جا آهي، آئون حسين ۾ جا آهيان. هي ڳالهه گهڙي نه وئي ۽ وري ڪجهه ڇوڪري کي جي تون ڪنهن ۾ جا، جي آئون منهنجي پيء ۾ جا ته سيڌو سمجهي ۾ اچي ويو. جهاڙ عين ان جهاڙ جي ٽهني هئي ته سمجهڻو جي هي ٽهني ٽاريس ان جهاڙ جي هي. جهاڙ ۾ ڦل لڳو ان ٽهني جي ويجهارا ته سمجهه آ وئي. ان پڇڻو پوندو جي ڪن جهاڙ جو آهي. جڏهن ٽار ۾ ٽهني جي ويجهارا ڦل جي لڳيلو پيو هوندو ته پڻ پان چونداسين جي ڦل هن جهاڙ جو آهي. سيڌو اسان کي سمجهه پئي اچي ويندي. پاڻ حضور فرمائين ٿا حسين مني. انا من الحسين، حسين مون ۾ جا آهي، هي ته اسان کي سمجهه پئي جي الله جي رسول نبي آخر زمان رحمت عالم نور مجسم حضرت محمد عربي صلي الله عليه وسلم هي چئي ٿا جي حسين مون ۾ جا ته سمجهه ۾ آوي جي حسين حضرت فاطمه ۽ علي ۾ جا آهن. اگر ڏاڏا هئين ڪه نانا هئي ته چئي ئي منهنجو ته ته سمجهه ۾ آوي. پوء نسبن پتري هئي ڪه ڌيء هئي. پاڻ هاڻي هي سمجهه ۾ ڪيئن اچي ٿو جي آئون حسين مجا آهيان. حسين مون مجا ۽ هي ته سمجهان ٿو آئون حسين مجا آهيان پر حضور حسين مجا آهي؟ الله جو رسول حسين مجا آهي؟ نه، اڃا هڪڙي ٻي حديث توهان جي سامهين رکان. هن حديث کي نوٽ ڪري ۽ ان جو جواب ڏيان. هاڻي ٻي حديث کي سڻجان. هي حديث ڪڏهن حضور فرمايائون؟ حسين مني وانا من الحسين هي حضور ڪن وقت جي مجار آ، الله جو رسول پنهنجي زبان مبارڪ ۾ جا لفظ صادر ڪيائون، مديني جي گليء جي مجار آ، سيدنا حضرت امام حسين عالي مقام جي عمر چار يا پنج، مختلف روايتون يا ڇهه ورهيه جي عمر هئي، الله جو رسول صلي الله عليه وسلم مديني جي گليء جي مجارا حضور کي هڪڙي گهر جي مجارا دعوت هئي، صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين حسين مني وانا من الحسين حضور ڪڏهن ڪن وقت ۾ چيو نه هو اسان تقرير ۾ سماعت فرمايون اهڙو ناهي جو حضور فاطمه جي روم ۾ چيو اهڙو ناهي جو الله جو رسول پنهنجي حجري مبارڪ ۾ جا ڳالهه ڪيائون حضور هڪ الله جو رسول هڪڙي دعوت مبارڪ مٿي ويا تي ست ورهين يا ڇهه ورهين جي عمر هئي ۽ حضرت امام حسين پنهنجي نانا کي ڏٺو. الله جو رسول صلي الله عليه وسلم ڀيرو صحابه ڪرام هئا. صحابه ڪرام حضور صلي الله عليه وسلم کي ڀيريو وٺي. الله جو رسول ٻنهي صحابه ڪرام کي متوجه ڪري چيندا، چي هو ٻچو مڙئي ٻچي ڀيرو رمي ٿو. جنهن کي پان پنهنجو ڳڀور چئون، ٻچو چئون، ڇوڪرو چئون. الله جو رسول فرمائين ٿا، او هو ٻچو جيڪو ڊوڙي ويو آهي، ان کي نيرو يعني حضور توجه ڏين ٿا، تمام صحابه ڪرام جو ڌيان کيچين ٿا. الله جو رسول جو فعل، حضور صلي الله عليه وسلم جو ڪم ڪرڻو يا حضور صلي الله عليه وسلم جن فعل کي ڪريندا هئين، خدا جي قسم امت ۾ ان ۾ ڀلائي هئي. امت ۾ ان فعل ۾ امت جي ڀلائي هئي. حضور صلي الله عليه وسلم جڏهن گهوڙو نيريو ته ٻچا گهڻي گهاٽا هئا. ڳڀو ڏٺا ڦريء جا ڳچ گهاٽا هئا. مڻي نيريو پر ڪن ٻچي جي ڳالهه ڪيان تي صحابه ڪرام ڌيان نه ڪيا. خدا جو رسول ٻنهي جي نظر کي توجه ڪري ۽ الله جو رسول امام حسين پٺيان ڊوڙايو. حضور ڊوڙيا ته هاڻي ٻچي جي فطرت پهلا نانا کي نيري، نانا کي جتاڻي نيري ته پوء تين تکا ٿيا، قربان وڃا، صحابه ڪرام مڻي نيريئي ويٺا، مديني جي گلي جي مجارا، آنجو اني منهنجو آقا امام حسين ڊوڙي ويٺا، الله جو رسول جو پيڇو ڪري ويٺا. ڪير هيڏانهن ڊوڙي ته حضور هيڏانهن ڊوڙي. انهي کي جيڪو ٻچا هئا امام حسين انهي جي طبيعت ۽ فطرت ۾ مذاق سجهيو ٿي، مستي سجهي ٿي ته پوء هيڏانهن ڊوڙي ته امام حسين الله جو رسول هڪ پٺيان هيڏانهن ڊوڙي وري حضور اهڙو سخت ۽ حضرت امام حسين ڊوڙندا رهيا صحابه ڪرام تڪي تڪي ني نيريو وٺي الله جو رسول صلي الله عليه وسلم تڪي تڪي ني نيريو آخر حضور ڊوڙائي ڊوڙائي ڪري سيدنا حضرت امام حسين کي هٿ ۾ جهلي ڀاڪر وجهي سيني سي لڳائي پيشاني مٿي بوسو ڏئي اني زبان مبارڪ کي ٻاهران ڪڍي ڪري چيندا، اي منهنجا فرزند هن زبان کي چو. حسين مني وانا من الحسين حضور چيندا جو حسين مون ۾ جا هي ته سمجهه آ وئي. قيامت تڪ امت کي الله جو رسول پيغام ڏنو ڪي آئون حسين ۾ جا آهيان يا رسول الله ائين ڪيئن حسين ۾ جا آهيو حضور فرمائي ٿا جي جيڪو خداوند قدوس مون کي ڪمال ۾ فضائل ڏني هي مڻي ڳوڙ منهنجي حسين ۾ جا آهين. مون کي مڪي وارا، منهنجا عزيز، منهنجا رشتيدار، منهنجا ڪٽنب وارا مون کي کاڌو نه ڏنو ته مڪي جي واديء جي وچارا، مڪي جي گهاٽيء جي وچارا پن کائي کائي ڪري نه گذارو ڪيو. الله جو رسول فرمائين ٿا، اهل مڪه مون مٿي سخت ٿيا. پر ڪڏهن پڻ آئون پٿر جو جواب پٿر سان نه ڏنو. الله جو رسول فرمائين ٿا، پوء خالي ايترو نه ڪيو، زبان کي ڏئي ڪري بوسو ڏئي الله جو رسول صلي الله عليه وسلم او انٽاڻي چيندا، جي هي انٽاڻي چيندا، جي حسين مني و انا من الحسين، اي انٽاڻي اوهان جي سامهين عرض ڪيان ٿو، اڄ ڪلھ موبائل جي مجارا جيڪو ان گھڙ من گھڙ جيڪو ڳالھيون اسان جي عقيدي جي مجارا جيڪو سلف صالحين ان بزرگ جيڪو عقيدو ڏئي ويا ان مٿي ٿورو ڪٽ چڙھي ويو آھي ڪو ڪي سمجھي ته خدا جي قسم آ حسيني انجم ۾ انجمن ۾ ويٺو ھيان الله ڪري منھنجي نيت ھئي ته مونکي موت جي وقت ڪلمو نصيب نه ٿئي. رکجان. حضور جو پيغام آ جنهن سامهين آئون عرض ڪريان ٿو. الله جي رسول جو پيغام عرض ڪريان ٿو. خدا جو رسول فرمائين ٿا جي امت صحابه ڪرام کي عرض ڪرين ٿا جي حسين مون ۾ جا آئون حسين ۾ جا هوندوسين. حسين مٿي هي وقت اچي ايندو. حسين مٿي هي آزمائش اچي ايندي. حسين مٿي هي ڪسوٽيون اچي اينديون. انٽاڻ سيگون جو هي نوجوان. منهنجو هي نوجوان، جنهن کي آئون ڪلهي مٿي ويهاريو آهي، جنهن کي آئون زبان چوسائي آهي، الله جي قسم آئون امت کي خدا جو ڪلام، پيغام، ئي پڙهي سڻايا، هاڻي ان کي پار لڳائڻ واري ذات سيدنا حضرت امام حسين جي ذات آهي. خدا جو ڪلام، لفظ، هجڙا هجڙا ڪري. آئون آن تڪ پڄايو اهي. آئون آن وٽان ڪي پڻ اجرت ناهي مڱئي. آن وٽان ڪو پڻ قيمت يا بدلو نه ٿو مڱان. اي منهنجي امت! آئون آن وٽي ٻه چيزين جي وصيت ڪريان ٿو. انهي ٻي چيزين کي لازم سي پڪڙي گهنجان. خدا جي قسم ڪڏهن گمراهه نه ٿيندا. ٿي سگهي ٿو. جي ڪنهن جي دل جي مجارا هي خيال اچي ته اهل علم ويٺا آهيون، علماء ڪرام جي زبان مجار سماعت ڪريل هوندو، الله جو رسول نبي آخر زمان محمد مصطفيٰ، خير آئون ان ڳالهه کي پورو ڪريان ڪي الله جو رسول ان کي چوسي ڪري، زبان کي امام حسين جي چوسي ڪري، الله جو رسول صلي الله عليه وسلم حضرت امام حسين کي حضور صلي الله عليه وسلم ڇڏي ڏنو. صحابه ڪرام ان چيز کي ڏياريا جي دعوت مٿي ويڙهڻو پنهنجي ڪڇي ۾ چون جي ٿوري خواري ته ٿئي نه پر حضور جو تعليم هئي حضور صحابه ڪرام جي محبت دل جي بجارا حضور اشارو ڪرين ٿا ڪي ايمان کي مڪمل ڪري لا ڪري نوٽ ڪري جا ايمان کي مڪمل ڪري لا ڪري. ايمان ان کي مڪمل ڪري لا ڪري. هي چيزون لازم ۽ ضروري. جنهن جي مجارا اگر هي چيز نه هوندي ته نوٽ ڪري جا ايمان مڪمل نه ٿيندو. ان باري ۾ اوهان کي سامهين حديث بيان ڪري آ. جڏهن علي جو فاطمة الزهرا جو ذڪر ٿئي، جتي حسن ۽ حسين جو ذڪر ٿئي، اگر ان جو منهن ڇڻي پيو ته نڪي ڪري ان جا جي منافق اهي. جتي علي، فاطمة الزهرا، حسن، حسين جو ذڪر ٿئي، آکي ڪي خبر پوندي جي هي جيڪو مسلمان اهي ته منافق اهي، هي اسان ڪي تميز ڪري سگهنداسين ته اچو قول کي سڻو. عرض ڪرين ٿا جي جتي علي، فاطمه، حسن ۽ حسين جو ذڪر ٿيو، نئين منهن چڙهيو، ان جي منهن جو رنگ بدليو، دل ۾ احساس ڪري وجهيا جي هن وٽ ايمان ناهي، هي منافق اهي. ڪهڙو اهي؟ منافق اهي. منافق ڪري ڪي چواجي. هاڻي اهي چوندا جي بابا هي ته ڳالهه ڪڇ مذهب جي مسئلي جي چوٽ جي ڳالهه ڪري ويندا. ته اچو الله جو رسول نبي آخر زمان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اسان کي حڪم ڪيو نو اني الله جو رسول صلي الله عليه وسلم جا فرمان حضور جا فرمان الله جو رسول فرمائين ٿا اي الله جيڪو علي سي، فاطمه سي، حسن سي، حسين سي محبت ڪري، اي خدا تون ان سي محبت ڪر. حضور فرمائين ٿا، جيڪو حسن ۽ حسين سي جنهن محبت ڪئي، اهو علي ۽ فاطمه سي محبت ڪئي، ۽ علي ۽ فاطمه سي جنهن محبت ڪئي، حضور فرمائين ٿا، اهو ڪر مون سي محبت ڪئي، ۽ جيڪو مون سي محبت ڪئي، اي خدا کي وقت اجازت نه ٿو ڏي نه ڪا اي چيز ۽ پنهنجي جيڪو اس ايمان مٿي ميل ۽ قدور جيڪو هئي اي اتري وڃي پوء وقت جي ايتري گنجائش ناهي نه ڪا گهڻي اهڙيون چيزون هين جي الله جا جيڪي احڪام نه فرائض هين رب جا فرائض رب جي فرض کي ڪو پڻ نه توڙي. سيدنا حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي ذات هي ذات هي. گهڻي ڀيرا سڻيائون نه، نماز الله جو فرض اهي. نماز خدا جو فرض اهي. ان نماز جي حالت جي بجارا آنجو ان منهنجو آقا صلي الله عليه وسلم نماز پڙهي سيدنا حضرت امام حسين عالي مقام حضور جي پشت مبارڪ مٿي. پٺ مبارڪ مٿي حضور سجدي جي حالت ۾ هئي نه سيدنا حضرت امام حسين عالي مقام پشت مبارڪ. مبارڪ مٿي ويهي رهي. الله جو رسول سجدي کي ٿو طويل ڪرين ڪي ڪاش حضور چاهيندا ئي نه چاهين نڪاح پنهنجو ٻچو هي ممڪن هي پان هٽائي سگهون. حضور ڪڏهن حضرت امام حسين کي پٺ مٿان نه اتاريائون. هي شان امام حسين جي هي. شان امام حسين جي هي. هي حضور جي ذات الله جي رسول جي سيرت کي ۽ علماء ڪرام جي زبان مبارڪ ۾ جا سوا آئون ان سيرت کي بيان نه ڪري سگهان فقط ايترو چوان جي لا يمڪن الثناء ڪما قال حقه بعد از خدا بزرگ تهي قصه مختصر. هزار بار به تو شويم دهن از مشڪ و گلاب نوز نام تو گفتن ڪمال بي ادبي است اڙي حضور جو نالو محمد ئي رهيو مون جهڙو هڪڙو گنهگار جن زبان ۾ غيبت ڀريل پئي اهي جن زبان جي ۾ جارا جھوٺ ڀريا پيا آهن جن زبان جي ۾ جارا ڪئي جيڪو سي گندا الفاظ ڀرالا هئين اني مون جهڙو اگر نالو محمد ڳنين ته پڻ بي ادبي اهي. عاشقي چئي ٿو جي هزار ويرا گلاب جي پاڻي سين منهن سين کي صاف ڪري اني پوء پڻ نالو محمد ڳني ته خدا جي قسم اڃا اڃا چوندا جي هي پڻ بي ادبي اهي. ته رسول الله جي سيرت کي تائين سماعت ڪيان الله جو رسول نبي آخر زمان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم مسجد نبي جي مجارا حضور سجدي جي حالت جي مجارا امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه پشت مبارڪ مٿي صحابه ڪرام لهرين وٺي جي حضور ڪڏهن سجدي کي ايترو تاويل نه ڪيو بعض صحابه ڪرام جو خيال آيو اهڙو ته ناهي جي حضور جي روح پرواز ته ناهي ٿيندي ڪيڏا حرڪت نه ٿا ٿي ته قريب آيا نهريون تي حضور سجدي کي طويل ڪيو امام حسين رمدي رمدي نانا جي پٺ مٿي پٺ مٿي. پٺ مٿي رمندي رمندي اني جڏهن مورو اتريا ته حضور سجدي ۾ جا سر کڻي نماز کي مڪمل ڪيائون. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين حضور کي فرمائين ٿا يا رسول الله ٿورو وحي اتري تي آ مٿي جيڪو سجدي کي طويل ڪيان ها ته حضور فرمائين ٿا نه يا اڄ آنجي سجدو ايترو لمو ٿيو جنهن جو ڪي ڪارڻ ته خدا جو رسول امام حسين ننڍڙا هئا، پٺ مٿي سوار هئا، تنهن کي حضور چيندا، اي منهنجا صحابيو! اگر ڏينهن هو ختم ٿي ويو، رات تڪ منهنجو نواسو پٺ مٿان نه اٿيو هو ته الله جو رسول فرمائي ٿا، آئون سر سجدي ۾ جا نه کڻان. هي شان سيدنا حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي اهي، جيڪو پن جي. 56 ورهيه جي زندگي الله نو جي رسول محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي دين جي خاطر آئون اشارو ڪيان جڏهن انا حسين مني وانا من الحسين آئون واقعه ڪربلا جي مجارا آهيان عرض ڪريان ٿا جي جڏهن ڪربلا جي ميدان جي مجارا سيدنا حضرت علي اڪبر جي لاش کي نيزي کي جتان سينو سيني جي مجارا کچيلو سيني جي مجارا. حضرت امام حسين مقاج ڪربلا ويا، انتان عمر 56 ورهيه جي هئي، 56 ورهيه جي، 56 ورهيه جي ڪي عمر وڏي ته نه چواجي، ٻڍاپو ته نه چواجي، ها 56 ورهيه جي عمر هئي، تاريخ گواهه آهي جي سيدنا حضرت امام حسين جي ريش مبارڪ ۾ ڏاڙهي مبارڪ جي مجارا، مٿي جي مجارا ڪيڏا هڪڙو سفيد وار پڻ نه هو. ڪيڏانهن هڪڙو سفيد وار نه هو، جڏهن اهڙي وري جو فرزند علي اڪبر، جنهن جي سيني ۾ نيزو جنٽاڻي پيوست ٿيو، انٽاڻي ٻارا ڪڍيو، لوئي جنٽاڻي هٿيلي ۾ جارا وئي، ان ان پنهنجي نوجوان پتر علي اڪبر کي پنهنجي خيمي جي طرف کڻي آيا. الله جي قسم جڏهن نيزو ڪڍيو، انٽاڻي سر مبارڪ جا وار ڪارا هئا. ريش مبارڪ ڪاري هئي اني حضرت علي اڪبر اهڙي وري جي زبان جي بجارا پنهنجو پي پتر کي ڪن ڏي ٿو اني آواز سڻي ٿا جو اي پتر قروخ اي قرخ ابدي اي ته پتر جا چپ هليا اهڙي وري جي پتر جا ان مٿان آئين آئون قياس ڪريون اچانڪ موت اچي، ايڪسيڊنٽ ۾ موت اچي، اٽيڪ ۾ موت اچي، ڪي پڻ نه ٿيو ني اگر اهڙي وري جو پتر پنهنجو گهر جي ويجهارا نڪري وڃي ته هي ته ماء ني پيء کي پڇجا ڪي ڪهڙو حال ان مٿي گذرندو هئي، ڪهڙو ان مٿان ويندي ويتندو هئي، هي ته ان جي ماء ني پيء کي پڇجا، هيڏانهن موت نه آوي موت جي منهن ۾ وڃڻو آهي. جي پتر کي سيدنا حضرت علي اڪبر ڪن ڏنو حضرت امام حسين آواز حضرت علي اڪبر جي زبان سڪيلي هئي لوء جو لک هئي محرم الحرام جي 10 تاريخ جو پوري عروج مٿي گرمي هئي حضرت امام حسين ڪن ڏنو جوان پتر جي طرف دوستو هي ته اڄ اسان اسان جي ماحول ذميدار آ سينا پٽڻا ڇاتيون پٽڻيون برج وجهڻا، سيخون پيڙيون، اڙي تاريخ ڪربلا کي نيريو، ڀلا انهي ڪيڏانهن سينا پٽيو نه، اوڏانهن ڪيڏانهن سيخون پيريو نه، انهي ڪيڏانهن جهڪو آهي، چي جهڪو آهي سي پنهنجي جڳهه مٿي ناچ ۾ نخرا ڪيو نه، تاريخ ڪربلا گواهه آهي، سيدنا حضرت امام حسين عالي مقام ڪن لڏيو، جوان اهڙي ورهين جي پتر جي زبان ۾ جا لفظ هليا، جي ابا ڪي به نٿو کپي، مون کي چار گهوٽ پاڻي جا کپين ٿا. الله اڪبر اهڙي لوء ۽ لک جي بجارا جڏهن پتر جنهن جي نيزو هڻيل هئي سيني جي بجارا هي ڪڍيو اکين ۾ جا سيدنا حضرت امام حسين عالي مقام جي اکين جي بجارا آنسو ضرور روان ڌوان ٿيا پر ڪربلا جي ڌرتي مٿان آواز آيو جي حسين انهي ڪنڌي مٿي توکي سوار ڪيو اهي. آئون جيڪو چئو جو حسين مني وانا من الحسين، آئون حسين ۾ جا آهيان، انهي حسين مون ۾ جا آهي، آئون حسين ۾ جا آهيان، آئون حسين جي لاڄ رکڻي اهي. اکين ۾ جا آنسو ڀلي نڪري ته هي آواز ڪربلا جي ڌرتي مٿي جڏهن الله جو رسول جي آواز حضرت امام حسين کي ڏنو جي حسين! جنهن کي آئون مظهر منهنجو چيو آهي، آئون تو به جا ٿيو آهيان، ايتري لا جي جڏهن امت کي خدا جو پيغام هو، اي ته آئون سڻائي ڇڏيو، هاڻي دين دين هي، قرآن کي بچائڻو آهي، تو جي اهل بيت کي بچائڻو آهي، اي حسين! تو سوا ٻيو ڪونه بچائيندو، ايتري لا ته آئون توکي چيو، جي تون مون ۾ جا آهين، آئون تو ۾ جا آهيان، هاڻي تون مون ۾ جا آهين. ۾ آئون تو ۾ جا ته آئون دنيا ۾ جا پردو ڪري ويو آهيان، دين جي واڳ تو جي هٿ جي وجار آهي، قرآن جي آيت کي بچائڻو، الله جي پيغام کي بچائڻو، شريعت مصطفيٰ کي بچائڻو، اي حسين هاڻي تو جو ڪم اهي. سيدنا حضرت علي اڪبر جي لاش مبارڪ کي کڻي ڪري به تنبو جي طرف ڇڪائڻ آيا. اهڙي ورهين جي پتر جي لاش کي کڻي تاريخ گواهه جي سڄو مٿو اڇو ٿي ويو هو، ڏاڙهي پڻ اڇي ٿي وئي. برادران اسلام! مون کي عرض ئي ڪرڻو هو. هي ڪنهن اور مون کي هي واقعو بيان نه ڪرڻو هو. عرض ئي ڪرڻو هو جو حضور ئي چيو. جي آئون حسين ۾ جا آهيان ته حضور جيڪو چيو هاڻي صحابه ڪرام کي حضور تاڪيد ڪري ۽ جيڪو آئون چيو نه وچ ۾ هڪڙي حديث اوهان جي سامهين آئون نه آيا ڪي حسين آئون منهنجي عنوان مٿي ايان واعدو ڪيو جي اڃا هڪڙي حديث جو حوالو ڏيان غدير خم الله جي رسول نبي آخر زمان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم حجة الوداع مٿي آخري الله جي رسول جو حج مبارڪ اهي ان حج مبارڪ ۾ جا حضور جتاڻي حج پڙهي ۽ مديني جي طرف روانا ٿيا، ان غدير خم مٿي الله جو رسول صلي الله عليه وسلم تمام صحابه ڪرام کي اڪٺو ڪري ۽ هڪڙو حڪم فرمائين ٿا. الله جو رسول حڪم صادر ڪيئن ٿا، حضور صلي الله عليه وسلم آخري حج مديني شريف جي ڏيا روانگي حج پڙهي ۽ مديني جي طرف رخصت ٿي ويا آهن. الله جو رسول ٻنهي کي ڀيرو ڪري ۽ تاڪيد ڪرين ٿا جي اي منهنجي صحابه ڪرام جماعت، اي منهنجا صحابيو، آن مٿي آئون هڪڙي ٻه چيزون، آن مٿي آئون لازم ڪريان ٿو، ان کي مضبوطي سي پڪڙي پيا. هڪڙي ته رب جي طرف سي، هڪڙي منهنجي طرف سي. هڪڙو الله جي طرف سي آکي ڏيان ٿو، هڪڙو منهنجي طرف سي ڏيان ٿو. انهي ٻي چيزين کي مضبوطي سي پڪڙي جا. انهي ٻي چيزين کي مضبوطي سي پڪڙيندا. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين کي حضور جن تاڻي چين ٿا جا آئون وٽ ٻه چيزون ڏيان ٿو. تڏهن پڇين ٿا جي خبر آهي جي ڪيون آهن؟ ته تمام صحابه ڪرام چين ٿا جي الله ان جو رسول بهتر ڄاڻي ۽ جيڪو عطا ڪريندا. اهڙيون ڪيئي به چيزون هونديون يا رسول الله صلي الله عليه وسلم ۽ حڪم صادر ڪيو. حضور فرمائين ٿا جي حجم جا پاڇا وريا اهو صحابه ڪرام لا نه قيامت تڪ اچي وارا جيڪي پڻ الله جي رسول جا امتي تنهن مٿي حضور هي چيز لازم ڪرين ٿا چين ٿا جي هڪڙو خدا جو ڪلام قرآن مجيد هن کي ٿامي گهن جا اني تارڪ فيڪم الثقلين ڪتاب الله و عترتي اهل بيتي اي منهنجي اي صحابه ڪرام آ منهنجي امت مٿي ٻه چيزون هڪڙي منهنجي طرف سي اني هڪڙي خدا جي طرف سي. خدا جي طرف سي الله جو ڪلام هي ان کي ۽ ٿامي گن جا اني منهنجي طرف سي آن کي اهل بيت مصطفيٰ جي دامن کي ٿامي گن جا. انهي ٻي چيزين کي مضبوط سي پڪڙيندا ته خدا جو رسول فرمائين ٿا آن جي دنيا ۾ پڻ آبادي آخرت ۾ پڻ آبادي هي. برادران هي مڻي فضائل. سيدنا حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جا آهن. برادران اسلام وقت بلڪل قريب ٿيو اڃا توهان هدايت تي آهيون. سيدنا شهداء حضرت امام حسين عالي مقام جو تذڪري ڪي پاس ذڪر ڪي سماعت ڪريون ٿا. برادران اسلام سيدنا حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي شان اڃا گهڻي گهڻي بعض ضعيف روايتون چين ٿا جنهن جي شان ڪي گهڻي ڀيرا سماعت پڻ ڪيا هوندا. سيدنا بي بي فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها جي گهرين آئون خطبات محرم جي مجارا ان مجارا نهريلو هي جي سيدنا امام حسين امام حسن رضي الله تعالٰي عنه الله جو رسول صلي الله عليه وسلم حضرت بي بي فاطمة الزهرا جي گهرين آيا. ۽ هميشه اصول هو حضور صلي الله عليه وسلم جو جي پنهنجي نياڻي جي گهرين حضور ويندا هئا. پيار ۽ محبت حضور کي هو، جنهن جي ان فضائل کي سماعت ڪيان رات جو ته هاڻ مون کي ذڪر ڪرڻو آهي سيدنا حضرت امام حسن ۽ امام حسين ٻئي جو ته الله جو رسول مسلسل اچيندا رهندا هئا. هڪڙو ڏينهن رات ٿي، اهو زمانو لائيٽ جو نه هو، اهو زمانو ڪو پريمس جو نه هو، اهو زمانو جيڪو آهي سي ميٽرنٽ بتي اچي ٿي اڳيان اچي پهلا هاڻي ننڍي کي ته خبر ناهي، وڏا هوندا ان کي خبر هوندي. جو پمپ ڀراجي نه ۾ فوٽو ٽنگائجي تو سڄي رات ويهان ۽ سو ۾ هلندي. هو ويهان پڻ آسان هئا، ويهان هئا محبت وارا هئا. هاڻي ته 10 ڪروسن ٿي ويو آهي. جيترو 10 ڪروسن ظاهر آهي ايترو مجارا خالي آهي. ان ٽاڻي ڪوڙ هو جت فوٽي مٿي مجارا جيڪو هو جيڪو لائيٽ اوچي هئي پر مجارا محبت وري هئي. هاڻي هاڻي پاڻ اونڌو حال ٿي ويو. جي 10 ڪروسن وڌي ويو اندر خالي ٿي ويو. منڊپ روپارا ٿي ويا برابر اندر خالي ٿي ويا. ڪڏهن ڪي وقت ڪل ڪل وڍي ڪري ۽ ڀڳا بنائيندا هئا هڪڙي هڪڙي جيڪو آهي پر ان ۾ محبت جيڪو هئي اهو محبت نڪري وئي. خير سيدنا حضرت الله جي رسول نبي آخر زمان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم گهر تشريف ڏني آيا رات هئي اندر چاندني رات هئي چاندني رات. آجا سڀاويڪ آجا ٻچا منهنجا ٻچا وين ته رات هئي ني ٻچا رمي. سيدنا حضرت امام حسن امام حسين الله جو رسول صلي الله عليه وسلم گهري پڳا ته پوء خوش ٿي لڙيا خوش ٿي بک بک مل مل جهاپٽا جي ويا حضور پڳا الله جو رسول هو گهري وڃي مجارا هاڻي ٻارا ويهي رهيا پوء گهري. پوء جهڙا ڪشتي جنٽاڻي وريا ته حضور جي زبان ۾ جا نڪري ويو، چئي حسن توکي حسين ڇاڻي نه وجهي، توکي ڇاڻي نه وجهي. هي سڀ هي جڏهن ٻول سون ته حضرت بي فاطمه ٻاهران نڪري آئي، چئي ٿا جي اي منهنجا والد محترم ڪٿاڻي آيا آهيو؟ بس چئي بگو جي. چئي هليا ميجارا، چئي نه نه انهي جي بک ڪي نهريان ٿو. ڳڀوري ننڍي عمر آئون هن جي پل کي نهريان ٿو. ڪير چئي ٿا؟ الله جو رسول ئي چئي ٿا. جڏهن نهريو ويهي رهيا. وري پڻ ٻئي ڀيرا حضور چئي ٿا، اي حسن توکي حسين دسي نه وجهي. ته حضرت فاطمه پنهنجي والد محترم کي عرض ڪرين ٿا، جي منهنجا والد وهنوار ته ئي هئڻو کپي جي ۽ حسين کي چئو، امام حسن کي چئو، جي حسين کي دڪو ڏني عمر ۾ ننڍو آهي. ۾ وري پڻ اهو ڀيڳا جي امام حسن کي چئين ٿا جو حسين ڇاڻي نه وجهي ته آکي وهوار ته ننڍي ڀيرو ٿيو کپي. ته حضور حضرت فاطمه ڏي چهري ڏي تڪي تڪي ني نيري ويٺائي. شان سڻجان، ان مٿان آن کي نتيجو ڪڍڻو آهي. آئون هاڻ لمو نٿو وڃان، وقت جي دائري ۾ رهندس. شان ڪرو آهي. حضور حضرت فاطمه کي چئي ٿا جي فاطمه! ڪو به ڪائنات جو نبي ۽ رسول تنهنجي اڱڻ ۾ موجود آهي، سي نه سمجھ، تمام رسولين ۽ پيغمبرين مٿي وحي کڻڻ وارو فرشتو ۽ فاطمه علي عه جي اڱڻ جي وچاران موجود آهي. ڪير؟ حضرت جبرئيل. الله جو رسول حضرت بي بي فاطمه کي عرض ڪئي ادا جي اي فاطمه آئون حسن برهه ايتري لاء ٿيس جي اڱڻ ۾ جبريل اڀو آهين اي چيتا جي اي حسين توکي حسن ڌڪو نه ڏئي اي پوء را جڏهن حضرت جبريل جي زبان ۾ جا سو تڏهن پوء مون کي من ۾ اهڙو لڳو جي سدرة المنتهيٰ مٿي ويٺي وارو فرشتو حسين جي ٻک کي نيريلا ڪري زمين مٿي اچي ويو آهي. الله جو رسول فرمائي ٿا، فاطمه! توجا منهنجا نواسا، توجا پٽ لمي ته راند ٿا. سدرة المنتهيٰ مٿي اٺي اچي وارو فرشتو حضرت جبريل جنهن جي ٻک کي نيريلا اچي ٿو. اڃا آئي نه. تاريخ سڻيل هئي. هڪڙو ڏينهن تحرير ڪيم، لکيم. رائٽنگ ٻچا لکين پوء مائٽ چين جي خاصا تاري ڌي لکين ٿا ٻچا تحرير هاڻي تحرير لکيو ته ٽاڻ پوء حضرت فاطمه پوء ٻچا لکيو وٺي ننڊا هئا لکي ڪري ۾ سيڌو حضرت فاطمه وٽ آيا ماء نرتا منهنجا آخر خاصا يا حسين جا آخر خاصا مان ويچار ڪنهن جي وڏي جي چونديسين ته ننڍو ضد ڪري، ننڍي جي واکاڻ ڪرينديسين ته وڏو ضد ڪري. حضرت فاطمة زهرا اي اکر کي نيري ڪري، پوء ئي پنهنجي پتري جيان نيري ۽ چيتا جي وڃو آجي پيء وٽان فيصلو ڪرائي. حضرت علي ويٺا هئا، امام حسن ۽ امام حسين جيڪو تختي هونديون هيون، ان زماني ۾ ڪتابت هوندي هئي قلم سي، هي لڪڙي واري قلم سي، هي ڦول، بال پين، ڪي فائوٽن پين اهڙيون ڪونه هيون، ان مٿي تختي مٿي لڪڙي واري مٿي کڻي نيري حضرت علي ڪرم الله وجهه ويٺا آهن تنهن کي دوڙي ڪري پي نيري ڪري چئندا جي نيرو ته ان ۾ ڏيو ٿا ڪنهن جا آخر خاصا آهن ڪنهن جا آخر خاصا آهن. هاڻ هي چيو ته حضرت علي ڪرم الله وجهه پڻ سمجهيا، جي اگر چوندو سين جي حسن جا آخر خاص آهي ته حسين کي رنج لڳندو، حسين کي رنج لڳندو هي پڻ مناسب ناهي. عرض ويچاري ڪري هن چيتا جي آنجي ماء وٽ وڃو، تڏهن حضرت امام حسن چيتا جي ماء وٽ ته ويا هئاسين آن وٽ هلايو. قربان وڃان حضرت علي. جنهن جي شجاعت کي سڻان، جنهن جي بهادري کي سڻان، جنهن جي همت کي سڻان. اي حضرت علي هي ڪو وڏي ڪو مهم آهي، وڏو ڪو معاملو آهي، چئي سگهيا تي پڻ نه ڪيائون، نه ڪيو. چئتا جي هاڻي آن جي ماء مون وٽ هلائي فاطمة زهرا ته سڻو هاڻي آن کي پهلو نه ٻيو نمبر کپندو هئي ته وڃو محمد مصطفيٰ جي دربار ۾. آجي نانا جي دربار ۾ هليا وڃو. اي ٻئي تختيون کڻي کڻي ڊوڙ ڏي ڊوڙ ڏي. الله جو رسول پنهنجي حجري مبارڪ جي وچان آرام ڪيا وٺي. هو چتورا هئا، چاڳلا هئا، نواسا هئا، پيارا هئا. ايتري ڊوڙي حضور ستا پيا هئا، تنهن جي حضور جي سيني مٿي اچي، سيني مٿي ويهي اني چيتا جي نانا! هي اسان آخر لکيا آهي. هن آخر جي بجاء اسان کي نمبر ڏيڻو آهي. ڪنهن جا آخر خاصا؟ منهنجا آخر خاصا يا حسين جا آخر خاصا؟ دوستو خدا جو رسول اهڙا مهم ڪم آيا پل ڀر ۾ حل ڪري وڌو. آئون اشارو ڪريان مڪي جي بجارا الله جي ڪعبي جي گهر جي بجارا حجر اسود حجر اسود. ڪعبة الله جي جتاڻي چوڙائي مڪمل ٿئي، انتاڻي هر قبيلو ئي چاهي جي هن کي اسان ڪعبي ۾ نصب ڪرينداسين. اي اهو وقت هو جاهليت جو، جنهن جي بجاران تاريخ جي ڪم اگر نه ٿئي ته آڱر ڪپي وجهندا هئا ته پوء سر اوڏائي ۾ ٻڌجو، پنهنجي سر اوڏائي ۾. اهڙي جاهل دور وقت جي وڄارا اهڙي ڪم تي مشڪل هو، تنهن کي آج وڃي منهنجو حبيب محمد مصطفيٰ جڏهن ڏٺو جي هر قبيلو ٻرو ڪو آهي، اگر ننڍي قبيلي مٿي حملو ڪريندو ته جنگ ٿيندي، ڪئيڪ سر اڏندا، تنهن لا ڪري حضور چيندا جي ڀلي مڻي هڪڙو اعلان سڻجا جي حجر اسود کي ڪعبي ۾ پيوست ڪرڻو آهي، حجر اسود کي ڪعبي جي وچاران کارڻو آهي ته صبح جو فجر ۾ پهلو جيڪو شخص اچي حرم ۾ جيڪو پهلو ماڻهو پڄي. هو قبيلي وارو ان ڪعبي جي ديوال ۾ حجر اسود کي چوڙائي ڇڏي. ڀلي حضور جي ڳالهه کي مڃي مڃي ڪهڙا. ههڙو قوم آهي جتي تلوارون نڪري هليون ويون. آمهي سامهي تلوارون اچي ويون. الله جو رسول حڪم ڪيو مڻي پاڇا هليا ويا. صبح جو جتاڻي چون جي پهلو اچي قربان وڃان آنجي ۽ منهنجي حبيب. مڻي ستا پيا ۽ حرم ۾ اگر پهلو ڪو پڳو ته حضور جي ذات پڳئي. الله جو رسول جي ذات پڳي. حضور ائين نه چيو جي آئون هڪڙو جي هاڻي پڳو آهيان ته منهنجو به حق ٿئي. حضور چئي ٿا هر قبيلي جي سردار کي هڪل ڪرين ٿا. قوم جي قبيلي جي سردار کي هڪل ڪري هڪڙي چادر وڇايو. چادر وڇائي حجر اسود کي وچ ۾ رکيو. هر قبيلي جي شخص کي حضور چئي ٿا جي چادر کي مٿي کڻو. مڻي قبيلي وارا اچي ويا. ديوار جي مور ۾ کڻي آيا، چين ٿا جو رڳو هڪڙو محمد نسب نه ٿو ڪري، هي جيڪي قبيلي جا سردار آهيو، هي پاڻ مڻي هن ڪعبة الله جي ديوار ۾ حجر اسود کي نسب ڪريون ٿا، الله جي قسم ههڙي خون ريزي لڙائي پل ڀر ۾ منهنجو آقا، آنجو ۽ منهنجو حبيب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سول ڪيم. هتي ته نواسي جي اکري جي ڳالهه آهي. نه ڪو حجر اسود جي ڳالهه آهي، نه ڪو اهڙو آهي جنهن منجهان تلوارون نڪرنديون، نه ڪو اهڙو آهي جنهن منجهان جهڳڙا ۽ فسنا، فتنا ۽ فساد ٿيندا. ٿي ٿي ايترو ٿيندو جو پوء ٻچا ضد چڙهندا، بس انتي وڌاري ڪي ناهي. الله جو رسول صلي الله عليه وسلم نهري نهري پوء نواسين کي حضور چين ٿا جي آئون اگر چاهان جي حسن توجا آخر خاصا ته حسين مني حسين ته مون منجهان ناراض ٿي ويندو. حضور فرمائين ٿا جي اگر هن کي چاهه ته هي ته منهنجي هي پڻ لخت جگر فاطمة زهرا جو فرزند آهي، هي پڻ منهنجو جيڪو چاهي ٿي لوئي، ناراض ٿيندو. حضور فرمائين ٿا جي مون وٽان فيصلو نه ٿيندو. پوء نواسا چين ٿا جي اي محمد عربي! فيصلو توهان کي ڪرڻو پوندو. حضور الله جي بارگاهه ۾ عرض ڪين ٿا جي مولا! هن جو فيصلو تون فرماء. تحرير، لکڻو ۽ ان جو فيصلو علي نه ڪري سگهيا، فاطمه نه ڪري سگهيا، اميد ئي رکيو جنهن جو فيصلو مصطفيٰ فرمائيندا. اڙي حسن حسين جي هو ذات اي، الله جو رسول فرمائين ٿا خدا تون فيصلو ڪر. حضور جڏهن چيو الله حڪم ڪئي حضرت جبريل کي جو جبريل منهنجو محبوب حسن ۽ حسين جي تختيء کي تون حڪم ڪر جو پوء تختي زمين مٿي رکين ۽ الله عزوجل ان جو فيصلو فرمائيندو. الله حڪم ڪئي حضرت جبريل جنت ۾ جا ڪو صوف کڻي اچ. جنت ۾ جا هڪڙو صوف کڻي اچ. حضرت جبريل صوف کڻي آيا. صوف کڻي وڃي الله حڪم ڪري ٿو جبريل تختي پوء پئي وڃي ان صوف کي آسمان تي ڦيرائڻو آهي. حڪم منهنجو. جبرائيل تعجب ۾ پيو جي معاملو تو تي رهندو صوف هڪڙو جي هتي ڇايو ته نمبر خدا جي طرف سان هڪڙو ملندو. ڳالهه اتي اچ، حڪم رب جو آهي. جبرئيل صوف کڻي آسمان تي جڏهن ڦڳائي، وچ آسمان جا، ان سيف جا، ان ايپل جا، ان صوف جا به ٽڪر ٿيا. هڪڙو ٽڪرو حضرت امام حسن جي تختي مٿي ڇڻيو، ٻيو ٽڪرو حضرت امام حسين جي تختي مٿي ڇڻيو. الله جو رسول فرمائين ٿا. ٻئي جا اکر، نه آء فيصلو ڪيو، نه فاطمه فيصلو ڪئين، نه علي فيصلو ڪئين، هي صوف جو فيصلو رب ڪئين، آنجا ٻئي جون تحريرون بهتر رهي. اڙي هي جنهن جو مقام هي، حضور جيڪو پان کي تعليم ڏئي ويا، جنهن سين محبت ڪري جو حڪم هو، دوستو انهي مديني جي مجارا انشاء الله العزيز ڪال جي رات ۾ سڻندا. جنهن جو مقام، جنهن جي شان اهو ئي، جيڪو حجاج يا عمري وارا جهڪي ويا هوندا، خدا جي قسم اٺ ڏينهن جو رنگ هئي تو مديني ۾ جا نتو نڪراجي. اڙي بچپن ۾ جنهي گليء جي مجارا ڌوڙيا، جنهي گليء ۾ اڇلي نه وڏا ٿيا، اڄ انهي کي ڪربلا جي طرف روانو ٿيڻو آهي. اڄ ڪربلا جي طرف روانو ٿيو آهي. دوستو آسان ناهي، مقام هي اهي، شان هي اهي، حضور امت کي تعليم ڏنو نو، اني هي اگر ڪو چئي ته برادران اسلام آئون ايتري لاج آجي سامهين ڪال جي اڄ جي آيت کي آئون ازما عرض جي ڪريان ٿو جي منهنجي طرف سين ناهي الله جي رسول جو پيغام اهي، هوڏانهن خدا جو حڪم اهي، هيڏانهن منهنجي آقا محمد مصطفيٰ. صلّي اللّٰه عليه وسلّم جو فرمان هي ته اسان حسن ۽ حسين سين محبت رکون ٿا، محبت جو ثبوت به پيش ڪريون ٿا، محبت جي بنا دم ماريون ٿا. دوستو جيڪو حضرت امام حسين بن حسين، حسن بن حسين، جيڪو زندگي جي بجار آ، جنھن راھ ۽ رستي کي امام حسين جنھن راھ ۽ رستي کي اختيار ڪيائون، اسان کي حڪم ڪيائون، الله جي رسول جي شريعت مٿيون پيروڪار رھيا، جڏھن محبت جو دعوو ڪريو ٿا ته انھي جي فعل ۽ ڪردار مٿي آنجي زندگي کي بسر پڻ ڪريو. انشاء الله العظيم قرآن ۾ پڻ الله تعالي چئي ۾ آئون حوالي سين نه ٿو چئي سگهان ايترو پڻ ضرور آنجي سامهين عرض ڪريان جي رب کي قريب ٿيڻو اهي ته مصطفيٰ جي طاعت ضروري اهي. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله الله کي قريب ٿيڻو اهي ته اتباع مصطفيٰ ضروري اهي. آئون وضاحت نه ٿو ڪريان لمو چوڙو بحث نه ٿي اني وچ ۾ اشارو پڻ ڪري ويو سين اڄ ڪل جو جيڪو ماحول اهي اڄ ڪل جي جيڪو محبت جا دعويٰ هلي ٿا خدا جي قسم اهي اگر چپي وارا هوندا ته ڪل قيامت جو ڏينهن ائين آئون پان بڻي پڌرا ٿي رهنداسين حسين عالي مقام سي محبت سيدنا فاطمه سي محبت جڏهن خدا چئي ٿو جي اگر مون سي محبت ڪرڻ چاهيو ته ڊائريڪٽ محبت نه ڪري سگهندا ڊائريڪٽ ڪڏهن منهنجي محبت نه ڪري سگهندا مون سي محبت ڪرڻي هي ته اطاعت مصطفيٰ ضروري هي اگر حضور جي اطاعت ۾ رهيا. اگر منهنجو حبيب ۽ حبيب سي محبت ڪيان ڪو حبيب آ سي محبت ڪئين ته خدا چئي ٿو جي جيڪو منهنجي حبيب جي رضا اي منهنجي رضا منهنجو حبيب جن چيز ۾ راضي خدا چئي ٿو جي آئون ان ۾ راضي منهنجو حبيب آ سي محبت ڪئين ته خدا چئي ٿو جي آئون آ ٻنهي سي محبت ڪريندس. هاڻي هي ته خدا جو حڪم اهي. هاڻي منهنجي آقا محمد مصطفيٰ جو فرمان اهي. ڪنهن مون سين محبت ڪري وارا، آن کي حڪم ڪريان ٿو، آن جي محبت تڏهن قائم اهي، جڏهن علي سين محبت ڪريندا. علي سين محبت ڪريندا. آئون ائين چوان ٿو جي علي جو هڪڙو نعرو به لڳائي ڇڏيو. نعري تڪبير الله اڪبر نعري رسالت يا رسول الله نعري حيدري يا علي يا علي يا علي ممڪن هي جي الفاظ اگر هئي ته سياح جي طرف راغب ٿئي پر دوستو وضاحت جي ساٿي آئون عرض نٿو ڪري سگهان جي ڪئي ڪهڙا ميل چڙهي ويا جي جنهن جي ان رنگ ۾ ڪو رڱاڻو ان کي شيعه چئي ڇڏي. ان کي شيعه جو لقب ڏيواڻو، جي هي ته شيعه ٿي ويا، پر دوستو الله جو رسول فرمائين ٿا جي جيڪو علي فاطمه سين محبت ڪئي، حسن ۽ حسين سين محبت ڪئي، حضور فرمائين ٿا ته هو مون سين محبت ڪئي. هاڻي ان ٿي اڳيان هلڻو هي، دنيا ۾ ائين آئون ولي سين محبت ڪريون ٿا، اني تمام جڏا کوڻي جي ۾ ڄاڻا هئين، پوء حاجي پير رحمت الله عليه هئين ته پڻ ڀلي، مخدوم محمد هاشم ننگر ٺٽي وارا هئين ته پڻ ڀلي، مخدوم محمد ابراهيم هئين ته پڻ ڀلي، خواجه هند ولي هئين ته پڻ ڀلي، نظام الدين اولياء هئين ته پڻ ڀلي، امام رباني مجدد الف ثاني هئين ته پڻ ڀلي، جيڪي پڻ دنيا جي ۾ ڄاڻا ولي آيا تنهن مڙئي جو ولايت جو سر تاج سيدنا غوث اعظم جي ذات هي. هاڻي حضور سيدنا غوث اعظم جي دربار ۾ اچو جي آ مٿي آ جو ته حڪم هي آهي جي قدمي هذا علي رڪبة ڪل ولي الله ايتا لقب آ جي تمام دنيا جا جيڪي پڻ ولي اچيندا آ جا قدم انهي جي سر مٿي پر آ مٿي پڻ ڪي نعمت ته اهوئي هوندي ته حضور پيرين جو پير دستغير غوث اعظم عبدالقادر جيلاني چئي ٿا جي مون مٿي امام حسين جا ۽ حسن جا قدم مبارڪ آهن. هاڻي حضرت امام حسن ۽ امام حسين جي دربار ۾ هلو تڏهن هو به چئي ٿا جي هي اسان جي نه اسان جي ماء فاطمه ۽ حضرت علي جو احسان آهي. هاڻي ايڏو هلو اڳيان تڏهن جواب اچيندو جي اي نگاهه مصطفيٰ چونڊين. هاڻي قيامت تيسوندي ولايت جو سلسلو سيدنا حضرت امام حسين تڪ هي انهي دين قيامت تيسوندي مزار جنهن کي بچائي ذات هي هي پر حضرت امام حسين عالي مقام جي ذات هي. برادران اسلام الله تبارڪ و تعالي جل جلاله جل شانه آکي ۽ مونکي پياري حبيب محمد مصطفي صلي الله عليه وسلم جي فرمان مٿي عمل ڪري جي توفيق نصيب عطا فرمائي. برادران اسلام ضروري اهي ان چيز جي ڪي اسان ڪي اڌ اڌ جيڪو باسائين جي وڄارا. جيڪو ڪٽ لڳا پيا آهن انهي ڪٽن کي دور ڪريو. ان لاء ڪري هاڻي فتني جو دور اچي ويو آهي. بلڪل اوهان جي سامهين وضاحت ڪريان ٿو جي اهڙو فتني جو دور آهي ايمان کي بچائڻو مشڪل آهي ۽ ان پڙهه ماڻهو هوندو مجهي پوندو جي گر ڪرڻو هن کي جهليان هن کي جهليان هي هن جي تعريف ڪري هي هن کي جيڪو اسي پڇاڙي ٿو. دوستو آئون چوان ٿو جي ڪيڏانهن وڃي جي ضرورت ناهي ۽ آن جي وجود کي آن جي ايمان کي ان جڳهه مٿي کڻي اچو. هي دنيا آهي نسبت ڪرو ٿئي ٿيون بس ٻن جي واهه واهه ڪري ناموسون ڪري الله جي قسم امت مسلمه کي گمراهه ڪري رهيا آهن. الله جي قسم قرآن ڪلام قرآن مجيد کي مضبوط سي پڪڙي جا الله جي رسول محمد مصطفيٰ جي اهل بيت سي دل سي محبت ڪري جا آجي ڪو مدد دنيا ۾ ڪو ڪري ڪه نه ڪري ياد رکجا محمد مصطفيٰ آجي مدد فرمائيندا پر اگر لچ پچ وارا معاملا هي اڌ ڳئي اڌ ڳريليون سام جيڪو اسي ڳالهيون اي اي پڻ اي سوڌي پڻ سڄي ۾ اچيندو جي يزيد ڪي استغفر الله استغفر الله استغفر الله الله آئون نتو اچان باس ۾ نتو پان نه ڪا اهل علم اٺائين تحقيق ڪرائي گن جا موبائل جي ذريعي تحقيق ڪرائي گن جا امام اعظم ابو حنيفه جو مسلڪ اهي، امام شافعي جو پڻ مسلڪ اهي، امام مالڪ جو پڻ مسلڪ اهي، امام احمد بن حنبل جو مسلڪ اهي، چار امام اهل سنت والجماعت جي مجارا هي بيان ڪرين ٿا ڪي يزيد ڪي مومن ڪڏهن چو جا نه يزيد مٿي الله ۽ ان جي رسول جون لعنتون آهن پر فتني جو دور اهي. يزيد کي رضي الله تعالٰي عنه پڻ چئندا. الله اڪبر تو سڻو آئون هاڻ نٿو وڃان لمون درجا نه لمون نٿو وڃان جو حضور چيو نون جي اگر ڪو حسن نه حسين کي اذيت ڏني اڙي حسن حسين جي ڳالهه کي ڇڏيو وقت ناهي مديني ۾ اگر ڪو ظلم ڪري مديني شهر ۾ اگر ڪو ظلم ڪري مديني واري جي ڪو غيبت ۽ گلا ڪري مديني واري ماڻهوء جي ڪيڏانهن جيڪو سي هلڪي ٽوڇڙي زبان واپري ته حضور فرمائين ٿا جي ميٺو پاڻي ۾ ڳري وڃين ته اهو تباهه ۽ برباد ٿي ويندو. مدينو، تنهن جي نسبت طور شهر مديني کي. شهر مديني جي جهڙاپڻ ڪو ماڻهو ٿي ڪو ڳالهه ڪري تا، مديني وارو ڪيڏانهن مديني ۾ ڪيڏانهن ڪو ظلم ڪري تا ته منهنجو آقا فرمائين ٿا جي نمڪ پاڻي ۾ ڳري ويندو اهو انسان تباهه ۽ برباد ٿي ويندو. تباهه ۽ بربادي مديني شهر جي. هي ته حضور جي اولاد اهي، حضور جي هينئين جا هار اهين، حضور جي دل جا ٽڪڙا اهين. حضور فرمائين ٿا ڪي حسن حسين کي ڪي تڪليف ڏني، اهو حضرت علي ۽ فاطمه کي تڪليف ملئي، حضرت علي ۽ فاطمه کي تڪليف نه پڳي، الله جو رسول فرمائين ٿا هو مون کي تڪليف پڳي، اني جڏهن مون کي اذيت ڏني ٿي نڪي ڪري ڪن جا خدا ان مٿي ناراض هوندو. الله جي ان مٿي لعنت هوندي، يؤذن الله ورسوله، قرآن ۾ پڻ آئي آهي ڪي جيڪو الله ۽ ان جي رسول کي اذيت پڄائين ٿا. اڙي الله الله جي رسول کي ته اذيت ايور سو مڪي ۾ پائڻ ماريا اذيت پڳي، الله کي ڪير اذيت ڏي؟ الله کي ڪير اذيت ڏي؟ الله اذيت ڪنا ته پاڪ آهي. ها احساس احساس آنکي نه مونکي تڪليف پڄي ۽ ذات جو احساس ٿي اذيت پڄي خدا کي ڪهڙو اذيت پڄي ان خدا کي اهڙي ڪئي طاقت وارو انسان آهي جيڪو الله کي اذيت ڏي مطلب هي جي جنهن جي پنهنجي ان ماوري ڪڇي ۾ ٻول ڪريون هي هو اذيت ته نه ڏئي سگهي پر اذيت هڪڙي اهڙي هئي جي پاڻ وجهي لٺ وجهي نه جهڳڙو ڪري هڪڙي اذيت هي هئي جي جيڪو ٽارچر ڪري ٽارچر جي مطلب سمجهو ٿا توهان تي ڪين نه ڪين ڦرائيندو رهي ته اهو پڻ ماڙو نبڙو ٿي ويندي ته ياد رکجا امام حسن ۽ امام حسين کي جنهن تڪليف ڏني اهو رسول الله کي ته پر يزيد مٿي الله ان جو رسول راضي؟ ڪهڙيون ڳالهيون ڪهڙا ڪتاب ڪهڙا حوالا پٽ پٽجي تي من گهڙت بنائي ۽ جيڪو پنهنجا آبا و اجداد هي جيڪو دين ڏئي ويا، هي ڪينڪ مجلسون سکائي ويا، هي ڪينڪ پان پروگرام ڪريون ٿا ۽ سبيلون ورهايو ٿا، پرده نشين عزت ماء خاطي جيڪو ايسي تقرير کي سڻي اي ڪينڪ فيض مليو آهي، اي ناهي آيو، اي فيض مليو، پوء ڪاڪر اي ويندا ته هر خطي خطي ۾ ملندو، هر خطي جي ويچارا ملندو. نڪاح تقريرون نه هيون، جنگناما هئا. اڳئين زماني ۾ ميان جي جنگناما پڙهائيندا هئا، بس تقرير نه هئي. هي ته بڻي اڄ الحمدلله معلومات بڻي نه آنجي دلين جي بجارا او محبت هي. اڙي امام حسين جي محبت ۾ دم مري وارا الله جي قسم ان محبت جي بجارا آنسو نڪري ويا ته ڪل قيامت جو ڏينهن آنجي نامه اعمال جي بجارا اي آنسو موتي بني ڪري نه روندا آنجي عملي ۾ ڪم اچيندا جي اگر ان محبت جي بجارا ايون ته گنهگار ايون سياهڪار ايون خطاڪار پر حسين جي محبت ۾ علي جي محبت ۾ فاطمه جي محبت جي بجارا اي آنسو نڪري ويا ته ترازو جي بجارا اي آنسو آنجا موتي ڀني ڪري روندا خدا جي قسم قيامت جو ڏينهن آنجي ڇوٽڪاري جو به سبب بني سگهي ٿا. الله تبارڪ و تعالي جل جلاله جل شانه آنکي ني مونکي پياري حبيب محمد مصطفي صلي الله عليه وسلم جي دين مٿي عمل ڪري جي توفيق نصيب عطا فرمائي انهي جي شان عزت جو ڪو آهي اتا خدا بهتر ڪيني انشاء الله العزيز اسان ته الله جي بارگاھ ۾ عيز ئي دعا ڪريون ٿا جي مولا جنهن جو طرز ڪيو جيڪو منهنجو حبيب چيندا جي مون جائين ان محفل ۾ اسان گنهگار بڻي حاضر اهيون پرده نشين خواه خواتين هي مهمان رسول اساتذه ڪرام علماء ذوي الاحترام منهنجا مائٽ ۾ وڏي نوجوان طبقو ۽ منهنجا محبوب اسان جي گناهن کي تون معاف فرما اسان جي اخلاق سڌاري جي توفيق نصيب عطا فرما دين سمجهي جي توفيق نصيب عطا فرما نماز پڙهي جي توفيق نصيب عطا فرما قرآن پڙهي جي توفيق نصيب عطا فرما وڏي جا حق ۽ حقوق رکي جي توفيق نصيب عطا فرما حيا رکي جي توفيق نصيب عطا فرما اي مولا تنهنجي هن ذڪر تنهنجي محبوب بندي جي ذڪر جي سبب سين اهل بيت مصطفيٰ جي ذڪر سين اي الله هي ناچيز ادنيٰ جھڪي پڻ الفاظ سين اگر ان ۾ جا ڪو غلطي هئي ته نعوذ استغفر الله ربي من ڪل ذنب و خطيئة اتوب اليه آن ظاهري الله جي بارگاھ جي ۾ جارا توبه ڪريان ٿو مولاء ڪريم ان محفل جي صدقي اي الله اسان جي ايمان کي تون سلامت فرما اسان جي ايمان کي قوت نصيب عطا فرما. حلال روزي جي بجارا برڪت نصيب عطا فرما حرام ڪنا بچي جي توفيق نصيب عطا فرما بد ڪاري ۽ بري افعال ڪنا بچي جي توفيق نصيب عطا فرما مولاء ڪريم جنا راھ ۾ وڃو تا هي گناهين جون جون سي گلين گلين جي بجارا شيطان پنهنجي جال وڇائي ويٺو آهي ۽ مولاء ڪريم تو جي بارگاھ جي بجارا حضور جو توسل ڏئي چار يارين جو توسل ڏئي پنج تن پاڪ جو وسيلو ڏئي ڪري تنهنجي بارگاھ ۾ هن محبوبي حسيني انجمن جي مجارا جنهن هٿ کنيائين اي الله هي جيڪو آمين چئي ٿا انهي جي تون آمين کي تون قبول فرما رب العالمين اسان کي الله جي رسول جو سچو عشق نصيب عطا فرما دين مٿي صحيح عمل ڪري جي توفيق نصيب عطا فرما وما علينا الا البلاغ واخر دعوانا الحمدلله رب العالمين السلام عليڪم ورحمة الله وبرڪاته.